ظهور بھائی، اے شاعری تراش کنانی ہونی تی فرمائش شکا گوشن کے بے قرار ہیں دیدگانی بے قراری ظالم اے قصے پہید نیاما انتظاری ظالم اے بے قرار ہیں دیدگانی بے قراری ظالم اے قصے پہید نیاما انتظاری ظالم اے عشق آن ذلے بلا ہیں رحم ناما پوہن ہیں سو ہویں دگاں دے وقتے رد کھوگیں سوہن ہیں دگ الگ منزلانی اے دیواری ظالمے کسیے پہیل نیاما انتظاری ظالمے عشق پائے حالاں کھنگیں چو پھگیرن تا ہر دما عشق پائے حالاں کھنگیں چو پھگیرن تا ہر دما شکلیں جوڑانی ٹھوکاں پا دل زہیرن تا ہر دما عشقوں کے دروہ نیاما وشتواری ظالمے کسیے پہیل نیاما انتظاری ظالمے پوہ زانی دگ ودبان ڈس گئے چھی پوہیے زندگی یک آسرائے یا اصل دل جوئیے آسرا نیاما دے زیندے دم گزاری ظالمے